پریشان تھیا ٻیٹھیں؟ میں تے ڳولے لبھیندا رہ ڳیا اوہ باغ وچ۔ اوئے یار، منہ میݙا ایویں ہے، کوئی پریشانی کائنی میکوں۔ اے تے ڳالھ کائنی یار، توں میݙا بچپن دا یار ہیں شادی، کوئی مسئلہ ہے سہی جیڑھا توں میکوں نا ݙسیندا کائنی پیا، دل وچ رکھی ودیں۔ اوئے یار، پتہ کیا ہے، میکوں تھی ڳئی ہے محبت۔ اچھا۔ میں ہݨ ݙوجھی شادی کرݨ چاہنداں تے میݙی ذال کوں پتہ لڳ ڳئے تے ہݨ میں ویندا پیا معشوق کنے۔ تے او ہݨ رکھی کھڑی ہے شرط کہ توں پہلی ذال کوں طلاق ݙے، ولا میں تیرے نال شادی کریساں۔ ہݨ میں پہلی ذال کوں نہیں چھوڑ سڳدا تے ہݨ ہوں کوں وی نہیں چھوڑ سڳدا۔ ہݨ میکوں ݙس میں کیا کراں؟ شادی، میں تیکوں سمجھیندا ہم نا، ماء پیو دی نا فرمانبرداری کیتی کر۔ میکوں لڳدا ہے ہوندی تیکوں سزا ملدی پئی ہے۔ اوئے کوئی سزا کائنی ملدی پئی۔ اسلام دے وچ بندہ چار چار شادیاں کر سڳدے۔ او چار چار شادیاں ہن، اے ڳالھ کائنی۔ او تیری بیوی تاں خاندانی ہے اور شریف ہے، تیری اتنی عزت کریندی ہے، تیری قدر کریندی ہے۔ تیکوں کیا، میکوں تاں لڳدے شاید تیرے اتے نا کوئی زوال آوݨ والا ہے، کوئی گردش آوݨ والی ہے، جیڑھے تیرے نا پٹھیاں سوچاں پئے ڳئن۔ اوئے کوئی زوال کائنی، کوئی گردش کائنی، محبت دے وچ اے چیزاں ہوندیاں رہندین۔ تے ولا ݙوجھی ڳالھ ہے یار، شادی ہی کرنا پیا نا میں۔ میں کوئی اے تاں کائنی کہ بھئی علیحدہ میں ہک معشوق لکائی کھڑاں، نکاح کرنا پیا اوندے نال میں یار۔ حالانکہ میری ذال کوں تاں ہاں کر ݙیوݨی چاہیدی ہے۔ او شادی، اوئے خاندانی، سمجھیے، او ہر شے برداشت کر ویسے۔ سݨی، تے لیکن جیڑھا تیرا انجام تھیوݨا نا، او ݙیکھݨ والا ہوسے۔ توں میرا بچپن دا یار ہیں، تے میں تیکوں مشورہ صحیح ݙیساں۔ سݨی، سیاݨے سچ آہدن۔ سݨی، جتھاں شیطان دا وس نہ چلے نا، او عورت دی شکل وچ آ ویندے۔ سݨی، ہݨ او عورت دی شکل وچ آ ڳئے، تیکوں نا گمراہ کریندا پئے۔ تے بندے دا پتر بݨ ونڄ، سمجھیے، انہیں ذہن وچوں ہٹ ونڄ۔ اڄ دے عورتاں وچ وفا کائنی، سمجھیے؟ خاندانی عورت وچ وفا ہوندی ہے، سارا کجھ ہوندے۔ جیڑھے اڄ کل دا رناں نا جیڑھا، او پیسے نال پیار کریندن تے ضرورت نال پیار کریندن، او تیرے نال کائنی کریندیاں۔ اوئے کائنی ایہو جی، کائنی او۔ او تاں بالکل، بالکل شریف ہے۔ حالانکہ میرے کولوں پیسے کائنی منگدی۔ میں اونکوں زبردستی 10,000، 5,000، 20,000 تک ہی ݙے ݙیندا۔ میں آہداں، اے گھن ونڄ، ونڄ تے سوٹ گھن آ توں۔ او تاں میرے کولوں گھندی نہیں پیسے، بس میرے نال محبت کریندی او۔ لیکن شرط جیڑھی رکھ ݙتی ہے نا کہ توں اپݨی پہلی ذال کوں طلاق ݙے تے ولا میں تیرے نال شادی کریساں۔ میں ہݨ سمجھ نہیں آندی پئی کیا کراں میں۔ ہݨ میں ہوندے کنے ویندا پیاں، ونڄ تے ہوندے نال ڳالھ کرینداں۔ میں تیکوں علیحدہ گھر بݨوا ݙیساں، او میری ذال ہی رہ ونڄے، اے وی رہ ویسے، تے کیا ہے؟ شادی، تیرے ہݨ زوال شروع تھی ڳئے۔ وے ایہو جیہاں عورتاں نا جیڑھیاں، او منہ منگدے ہی کائنی، تے اپݨے سٹائل نال کڈھوا گھندن پیسے۔ جیڑھلے اونکوں منگݨ دی ضرورت کائنی پمدی، توں اوویں ݙے ݙینی، اونکوں ضرورت کیا ہے منگݨ دی؟ میں ایہو جیہا ڳالھ نہ کر یار ہوندے بارے، ہوندے بارے کوئی ڳالھ نہ کر، تے نہ میں ہوندے بارے کوئی ڳالھ سݨساں۔ بس میں ہݨ ہوندے کنے ویندا پیاں، ونڄ تے ہوندے نال میں ڳالھ کریندا، میں آہداں جان، توں وی رہ ونڄ، او وی رہ ونڄے، تیکوں علیحدہ گھر گھن ݙیساں، اونکوں علیحدہ رکھیساں۔ چلو منیا ڳیا بھائی، او آکھ ݙیندی ہے، منیا تھی ونڄے جو ہاں ٹھیک ہے، چلو کوئی ڳالھ نہیں، ہونکوں رکھ، میکوں رکھ۔ بعد وچ سدھا کڈھ کھڑے، جو ہݨ اینکوں طلاق ݙیندی تاں راہندی آں، نہ تاں میں ویندی آں، ولا کیویں کریساں، ولا تاں پھس ویساں توں۔ تیکوں تاں محبت ہے، توں تاں دلوں مجبور ہیں، مکالا مال تے نا ذلیل تے خوار تھی ویسیں۔ پتر تیرے نا حال اوہو ہے، دھوبی دے کتے والی کار، نہ گھر دا نہ گھاٹ دا، سمجھیے؟ اوئے بس وے یار بس، میں آکھیم کوئی نہ کوئی چنڳی ڳالھ کریسیں، ہک چنڳی ڳالھ نہیں کیتی چا توں۔ او ہݨ آئی کھڑی ہوسے تے میکوں ہݨ ونڄݨ ݙے۔ ہاں، ونڄو، ونڄو، دفع تھی۔ ٹھیک ہے ولا، ہاں۔ میں کوئی پہلے آ ڳئی نا، او اصل وچ پتہ کیا تھی ڳئے، گھر نا میکوں برتن دھووݨے پئے ڳئے۔ ہاں، میکوں پتہ ہے، ذال تیرے کولوں تاں کم کرویندی ہے سارے۔ تے میری ڳالھ سݨ گھن، ہونکوں طلاق ݙیسیں تے میرے نال شادی تھیسی تیری۔ یار، اسلام وچ چار شادیاں جائز ہن۔ ہلے تے میری پہلی شادی تھی ہے، ݙوجھی ہݨ تیرے نال کریساں۔ پر کیا مطلب، میرے بعد ہی شادی کریسیں توں؟ نہ، نہ، تیرے بعد، تیری میں۔ تیرے بعد میں کیوں شادی کریساں؟ توں تاں میری محبت ہیں۔ ہاں، تے ہوں دے بعد وی تاں کریندا پئیں، کہیں نے ہونکوں آکھا ہوسی، توں تاں میری محبت ہیں۔ میں آہدے رہندے بندے، ایویں کوئی اسلام وچ چار شادیاں جائز ہن۔ مطلب جھوٹ ہی ٻولیندن۔ نہ، نہ، جھوٹ نہیں ٻولیندے رہندے۔ ہاں۔ محبت کہیں ویلے وی کہیں نال تھی سڳدی ہے، لیکن میں بس تیرے اتے محبت مکا ݙیساں، تیرے بعد میں محبت کہیں نال کائنا کریساں۔ بس ہݨ توں میری ݙوجھی تے آخری محبت ہیں۔ ہاں، ٹھیک ہے، آخری محبت ہے نا تیری۔ ہاں۔ پر آخری دی محبت دا احترام وی کر تے اوندا آکھا وی من، او ٻی کوں طلاق ݙیسیں تے میرے نال پرنیسیں۔ اوئے یار، او ٻی کوں طلاق نہیں ݙے سڳدا میں۔ جیڑھا جیڑھا کجھ نکاح نامے وچ لکھیا پئے، میں اونکوں سارا کجھ گھر دا ݙے ݙیواں، ولا وی میں کائنا چھڑساں۔ ٹھیک ہے، ولا میکوں چھوڑ ݙے۔ یار، تیکوں وی نہیں چھوڑ سڳدا، ہونکوں وی نہیں چھوڑ سڳدا۔ ݙیکھو، محبت دے وچ سب کجھ جائز ہوندے۔ محبت ݙو شادیاں کر سڳدے، ترے کر سڳدے۔ ہݨ میکوں تاں کائنا پتہ، تیکوں میرے نال محبت تھی ویسے، میکوں تیرے نال محبت تھی ویسے۔ تے بس ہݨ محبت تھی ڳئی ہے۔ ہݨ ݙیکھ، ہک گھر دے وچ ݙو ݙو، ترے ترے زنانیاں کٹھے رہ سڳدین۔ میں کائنی رہ سڳدی، ڳالھ ہے سدھی۔ بھلا اے تیکوں پہلے سوچݨا چاہیدا ہے نا۔ تیکوں سوچݨا چاہیدا، توں شادی شدہ ویں، توں تاں بعد وچ ݙسیں۔ بعد وچ ݙساں، میں آکھیا، میں تیکوں ݙسیساں، بھلا میکوں ٹائم نہیں ملیا۔ میں کیوں نہیں ݙسیا؟ بہانے ڳولیندا ودا ہاویں۔ یار، ٹائم نہ ملدا ہا نا۔ میری ڳالھ سݨ۔ وݙا توں بزی ہاویں، ٹائم کیا؟ میری ڳالھ سݨ، ہݨ توں نا ہوں کجھ چھوڑݨ دی ڳالھ نہ کر، بس توں ایہو آکھ، بس میں تیرے نال شادی کرݨ چاہندی ہاں۔ میں تیرے نال شادی نہیں کرݨا چاہندی جتنے تک او تیری زندگی دے وچ ہے۔ جتنے میری ڳالھ سݨ، او جے تک میری زندگی دے وچ ہے، بس میں آہداں توں وی میری زندگی وچ رہ۔ کہہ نا، اے ݙو کٹھے اساں نہیں رہ سڳدے، ٹھیک ہے؟ میں تاں بالکل نہیں رہ سڳدی۔ ہوندے کول ونڄ تے پچھ، ٹھیک ہے نا؟ تے ہوندے ونڄ کٹھے رہ۔ میری ڳالھ سݨ، او جیڑھی مثال ہوندی ہے نا کہ ہک میان وچ ݙو تلواراں نہیں رہ سڳدیاں، میں ہک میان وچ ݙو تلواراں لازمی رکھیساں۔ تیکوں وی رکھیساں نال ہوکوں وی۔ ݙیہدی ہاں میں۔ یار، نہ کیتا کر توں۔ میݙا آخری فیصلہ ہے۔ ہوکوں طلاق ݙیسیں تاں میرے نال شادی تھیسی، نہیں تاں ہوندے نال رہسیں توں۔ نہ، تیرے نال میں وی محبت کریندا میں، ہوندے نال وی محبت کریندا میں، ہوندے چوں ٻال ساری دنیا نال محبت کریندا ہوسیں۔ اے توں سارے رنیں کوں ڈرامے ݙتی ودیں۔ میں ویندی پئی ہاں، سوچ تے جواب ݙیویں چا۔ میری ڳالھ تاں سݨی ونڄ، پوری ڳالھ سݨدی کائنی وی۔ اوئے، میری ڳالھ سݨ، ہوں کوں میں کیویں چھوڑاں؟ اوئے، ہوندے وچوں میرے ٻال ہن، بھلا تیرے وچوں ٻال تھی ویسن، ٻی رن جو میکوں آکھے ہیکوں چھوڑ ݙے، بھلا تیکوں چھوڑ ݙیساں؟ محبت وی ساکوں کیڑھے ٹائم تھی ہے؟ جیں ویلے ساݙی شادی تھی چکی ہے۔ ہائے محبت، تیرا خانہ خراب تھیوے۔ ہݨ کیا کراں میں، میکوں تاں سمجھ نہیں آندی پئی۔ نکل وے شیداݨا۔ پروین، پروین۔ اے تالا مار تے کݙے ڳئی وت؟ عجیب ڳالھ ہے، نہ میکوں ݙسیس۔ اچھا، اتھے کتھے ودی ہوسی، آ ویسی بھلا۔ میکوں ݙسیا ہی کائنی سی۔ چلو ڳئی ہوسی اتھے۔ میکوں لڳدا ٻاہر ہی کائنی گھر دے وچ۔ پروین! او پروین! نال کتھے ہمسائیں دے گھر ونڄے ہا، تاں ول تالا نہ مار تے ونڄے ہا۔ لڳدے کتھے پرے ڳئی ہے۔ اچھا وے۔ اے کیا ہے؟ شیدی، میں ٻالیں کوں گھن تے گھر چھوڑ تے ویندی پئی ہاں۔ توں ݙوجھی شادی کریندا پئیں تاں کر۔ اگر توں ݙوجھی شادی نہ کریں تاں ول آ تے میکوں میرے ماء پیو دے گھروں گھن ونڄیں۔ جے اگر توں ݙوجھی شادی کریں تاں ول میکوں بھل ونڄیں تے میکوں طلاق ݙے ݙیویں۔ پاڳل تاں نہیں تھی ڳئی یار، میں ہلے تاں ڳالھ تاں کریں ہا میرے نال، میری ڳالھ تاں سݨیں ہا پوری توں۔ تیکوں علیحدہ گھر بݨوا ݙیواں، اوکوں علیحدہ گھر بݨوا ݙیواں، ایندے وچ ماء پیو دے گھر ونڄݨ دی کیا ضرورت ہے تیکوں؟ او ݙسو، ہݨ میں کیا کراں میں ایندا؟ ہاں میں۔ السلام علیکم ادا۔ کوئی سلام سلام کرے تے کوئی ادا کائنی۔ ہاں، ݙوجھی شادی پیا کرݨی؟ اوئے ادا، چار شادیاں کر سڳدے۔ ٹھیک ہے، چار شادیاں کر۔ توں زندہ بچسیں تاں ݙوجھی شادی کریسیں۔ چار دے خواب توں ݙیہدا ودیں۔ میں چا کوئی تھئی مر گھنساں۔ میری بھیݨ میرے گھر آ ڳئی ہے، ٻالیں کوں گھن تے، میں اوکوں کھوا سڳداں۔ تے اگر تیں ݙوجھی شادی کیتی تاں مرݨ واسطے تیار تھی ونڄیں۔ میکوں ڄاݨدیں نا، ڳیڑ دی دنیا دا بے تاج بادشاہ۔ ادا، میری ڳالھ تاں سݨ ادا۔ کوئی ڳالھ سݨدا تیری میں۔ میری ڳالھ سݨ کے، میں ہلے تاں ہوندے نال ڳالھ کیتی ہم نا، میں کیڑھا ہوں کوں شادی پیا کرینداں۔ میں تاں ہوں کوں پچھیم، میں کیہم توں اگر آکھیں تاں میں ٻی شادی کر گھنداں۔ تے او ولا ہݨ ݙیکھ ٻالیں کوں گھن تے اݙیں ڳئی ہے پئی۔ اوئے لعنتیا، تیرا کوئی اعتبار کائنی۔ توں مذاق مذاق دے وچ چن چڑھا ہویا۔ تے میری بھیݨی تے شکر کر جو سیاݨی بݨی ہے تے گھر آ ڳئی ہے میرے کول۔ میری ڳالھ سݨ شیدی، اگر تیں ݙوجھی شادی دے بارے سوچیا وی سہی نا، تاں اپݨا آپ انجام ݙے گھنیں۔ میکوں توں ڄاݨدیں نا، ہݨ تاں میں ویندا پیاں، تیکوں آخری وارننگ ݙے تے۔ تیری کوئی شکایت نہیں آوݨی چاہیدی۔ میری ڳالھ سݨ تاں، ݙوجھی شادی کرݨ کوئی جرم کائنی۔ توں اے ݙیکھ گھن، جمیل ݙوجھی شادی کیتی ہے، ہیں؟ وسایا ݙوجھی شادی کیتی ہے۔ تے میں اگر کر گھنساں مثالاں نہ ݙے، نہ ݙے مثالاں، میں تاں کوئی تھی کر مار گھتساں۔ میں کہ اپݨے ارادے ختم کر ݙے، ݙوجھی شادی والے۔ اکھیں تلے کر، اکھیں تلے کر۔ ٹھیک ہے؟ میں منہ تیرا بھن رکھساں۔ اے اپݨے ذہن چوں کڈھ ݙے کہ میں ݙوجھی شادی کریساں۔ میری ڳالھ سݨ، توں میرے نال تمیز نال ڳالھ کر۔ میں تیری بھیݨ دا صورت آ جا۔ ٹھیک ہے، میں تاں تمیز نال ڳالھ کرینداں، پہلے بندے نال ٹئی، بھلا تیرے نال کرینداں میں تمیز نال ڳالھ۔ ٹھیک ہے؟ بندے دا پتر بݨ ونڄ، اے اپݨے دل چوں کڈھ ݙے خیال ݙوجھی شادی والے۔ ٹھیک ہے؟ حالی میں تیکوں تمیز نال آہدا کھڑاں، نہ تاں لاتھم نا موچی پوترا، تے مریساں 100 تے ڳݨساں ہک۔ اگر تیں ٹھان گھدی ہے جو ݙوجھی شادی میں کرݨی ہے، تاں ول ایویں کریں، میری بھیݨ کوں طلاق ݙے ݙیویں۔ ٹھیک ہے؟ نہیں تاں ول مرݨ واسطے تیار تھی ونڄیں۔ ٹھیک ہے؟ ہݨ تیکوں آخری وارننگ ݙے تے ویندا پیاں میں۔ ہیں توں بعد میݙے کنے نہ کوئی سوال ہوسے تے نہ میں کوئی جواب سݨݨ دا قائل ہاں۔ ٹھیک ہے؟ اوئے یار، ݙوجھی شادی کرݨ کوئی جرم تاں کائنی نا یار، ہر بندہ کر سڳدے شادی۔ تے میں ہݨ اگر ݙوجھی شادی کریندا ہی پیاں تاں کیا اعتراض ہے تہاکوں؟ توں آپ وی تاں معشوق رکھی کھڑیں۔ اوئے یار ݙسو ہݨ، اے ہݨ تاں سدھی سدھی میکوں دھمکی ݙے ڳئے، یا میݙی بھیݨ کوں طلاق ݙے ݙیویں یا ول مرݨ کیتے تیار تھی ونڄ۔ اے ہے اونویں ڳیری، اے واقعی کوئی نہ کوئی چن چاڑھ کھڑسے۔ او آ وے ڳیریا، ہݨ کیا بݨسے میݙا؟ میکوں تاں سمجھ نہیں آندی پئی۔ اچھا، کجھ نہ کجھ کریندا ہاں میں۔ خیر اقبال، کیا ݙیکھدا ٻیٹھیں؟ اوئے کیا ݙیکھدا ٻیٹھاں؟ اے پراݨیاں یاداں، پراݨیاں تصویراں میݙیاں، اوہے ݙیکھدا ٻیٹھاں۔ اوئے ہنیں موبائل چوں ٻاہر نکل، جیڑھا کجھ تیکوں میں ݙسیساں نا، نہ تے کوئی یوٹیوب ݙکھیسے، نہ فیس بک ݙکھیسے۔ تیکوں میں ایسی خبر ݙسیندا نا، لیکن لہجہ آرام نال ٻول، آرام نال آکھ۔ ہاں سئیں ݙسو، کیا ݙسیندے ہو ریفری صاحب؟ بھلا میں تیکوں ݙساں۔ ریفری صاحب۔ جی۔ تہاݙا مکالا تھیوے، تساں فرماؤ، کیا آکھݨا چاہندو؟ بس، بھلا ہݨ ݙسیساں کینا، جو توں اگر ایویں ڳالھ کریں، ول میں کینا ݙسیساں۔ اچھا، ونڄ ولا دفع تھی۔ یار، ٻی ڳالھ ݙساں، ناراض نہ تھیا کر اقبال، ناراض نہ تھیا کر۔ شادی ݙٹھی، شادی؟ کینا، میں اندھا، میں کݙاں ݙٹھم اوکوں؟ او شادی، ݙوجھی شادی کریندا پئی۔ ݙوجھی شادی کریندا پئے؟ جی ہاں۔ اوئے میں نہیں منیندا، ݙوجھی شادی کیویں کر سڳدے؟ او کر ہی نہیں سڳدا۔ کیوں نہیں کر سڳدا؟ اوئے عورت ذات ایسی ہے، اللہ دا بندہ، چنڳے چنڳے سردار نویج ویندن۔ سمجھیے؟ اوئے سرداریں دی ڳالھ کائنی، ہوندے سوہرے کوں ڄاݨدیں؟ جی ہاں۔ ہوندے سالے کوں ڄاݨدیں؟ جی ہاں۔ کٹ کٹ تے نا جوان دا دناڑ سجا ݙیسن۔ وے ایہا ڳالھ شادی کوں میں سمجھایم جو عقل کر، سمجھیے؟ تے ایہو جیہے برے ݙینہہ نہ گھن تے آ۔ سمجھیے؟ تیݙی اپݨی سوہݨی شہزادی ذال ہے، ولا خاندانی ذال ہے تیݙی، تیݙے نال ݙکھ سکھ نبھیندی پئی ہے۔ توں اے کیڑھا مکالا ملیندا پئیں؟ آکھیس کہ سئیں چار شادیاں تاں ہن جائز شریعت وچ۔ او میں کہیا ہن، اے ڳالھ کائنی، لیکن مسئلے مسائل وی ہوندن۔ ولا ایندا سالا ٻہوں تیز طرار ہے، بدمعاش جیہے بندے ہن، ولا سوہرا وی تکڑا ہے۔ میں تے ہیکوں اوہ مریسن، اوہ مریسن نا، ساری زندگی یاد کریسے۔ اے وی توں نہ ویندا رہ، میکوں خطرہ ہے۔ اوئے ایہو کجھ ہی تھیسے ولا، جیلے ہنیں دا آکھیا کینا منیسے، ولا مار ہی پیسے، سوہݨی تے ولا اے وی کنوں ہی ویندا رہسے۔ ݙیکھ، موڈ خراب کریندا پیا ویں۔ کیویں، کیسی خبر ݙسیم؟ ہے فیس بک آلی یا ہے یوٹیوب آلی؟ ہیں توں ودھ ہے کہ کینا؟ ویسے خبر تاں چنڳی ہے، جی ہاں۔ لیکن تیݙے منہ کنوں نہ سݨاں نا، کہیں ٻئے دے منہ کنوں سݨاں، ولا چس آوے۔ بس اڄ کنوں بعد نا میں تیکوں کوئی ایسی خبر ݙسیساں کینا، توں تاں ہیں منحوس چندر ہے، تیݙے نال تاں ڳالھ کراں وی نا 100% گھٹ ہے۔ چل دفع تھی ونڄ، مرے رہی یوٹیوب تے، تیکوں دنیا داری دا پتہ ہے بھئی دنیا چ کیا تھیندا پئے؟ خالی یوٹیوب، موبائل، فیس بک، ٹک ٹاک، کیا ہے؟ دنیا داری ݙیکھو، معلومات کرو بھئی کیا تھیندا پئے، سبق ملدا زندگی دا، تجربہ تھیندے، سمجھیے؟ تیں وی کر موبائل، لعنت ہے تیݙی زندگی تے، بس۔ چٻل نہ ہووے تاں نہ شکل سوہݨی ہس، نہ منہ سوہݨا ہس تے نہ ہی زبان سوہݨی ہس، جو مریسے لٻاڑ مریسے۔ اوئے شادی! اوئے شادیا! اوئے شادی! کتھے ونڄ مرادا؟ السلام علیکم۔ وعلیکم السلام، بعد وچ کریں۔ پہلے میکوں اے ݙساوے، توں ݙوجھی شادی کیوں کریندا پئیں؟ او میری دھی روندی ہوئی گھر آئی ہے، اڄ تک پہلی دفعہ میں اوندی اکھیں وچ ہنجو ݙٹھم۔ او میں اوندی اکھیں وچ ہنجو نہیں ݙیکھ سڳدا۔ او میری دھی تے ظلم کیوں کیتے نی؟ اوکوں کیوں گھروں بھڄائی؟ کیوں توں ݙوجھی شادی کریندا پئیں؟ ہاں، ݙس میکوں، ݙس نامراد، ݙس میکوں۔ چاچا سئیں، میری ڳالھ تاں سݨ گھنو پہلے۔ کیویں میں تیری ڳالھ سݨاں؟ توں میری دھی تے ظلم کریں تے میں تیری ڳالھ سݨاں کھڑا؟ میں کیڑھا دنیا دے وچ پہلا بندہ ہم جیڑھا شادی کریندا پیا ݙوجھی؟ ہر کوئی شادی کریندا پیا، لوگ ترے کریندن، چار چار کریندن۔ میں اگر شادی کریندا ہی پیا تاں کیڑھا جرم کر گھدے میں؟ ہر بندہ کرے ودے، لیکن توں میری دھی دے اتے پاج پیسیں نا، میں تیکوں گوکھا، میں تیکوں گوکھا نہ رکھیساں۔ او تیکوں تھی کیا ڳئے یار تیکوں؟ اگر اے میرا سالا ہے تاں ہوندا ایہے ڳالھیں ہن، ہݨ توں آ ڳئیں تیرے ایہے ڳالھیں ہن۔ او غیرت مند بھرا دا ایہو طریقہ ہوندا ہے کہ او جیڑھا بھڑویاں ہوندا ݙوجھی شادی کرے نا، اوکوں گھالے تے ٻاہر گھتے کوں۔ میں تیکوں آہدا پیاں، جیکر توں میری دھی کوں روایا نا، تاں میں تیکوں اتھی قبر کھٹ تے نا، اتھی پور رکھیساں۔ اوئے چاچا سئیں، میری ڳالھ سݨو، ݙوجھی شادی کرݨ کوئی جرم نہیں۔ اگر میں ݙوجھی شادی کریساں تاں ہونکوں علیحدہ رکھیساں، ہیکوں علیحدہ رکھیساں، ایندی ہر شے دا میں اونویں خیال رکھیساں جیویں میں پہلے کریندا ہم۔ خیال بھاویں رکھ نہ رکھ، لیکن میں اپݨی دھی تے پہاج کینا پاوݨ ݙیساں۔ تیکوں میں آہدا پیاں، توں میری دھی اتے پہاج پاتو نا، میں تیکوں فنا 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 کر ݙیساں، فنا فنا کر ݙیساں، تیکوں میں آہدا پیاں۔ بے غیرتا، توں میری دھی کوں رواویں؟ میں تیرے کولوں کتھاں ڳیم؟ میں تیرے کولوں پلاٹ لکھوایا؟ حالانکہ تیرے پیو میرے کوں آکھیا، اوئے اپݨی دھی واسطے پلاٹ لکھوا گھن۔ میں لکھوایا پلاٹ کیا؟ مفت تیکوں دھی توڑ ݙتی ہم۔ ہݨ توں رویا کھڑیں۔ ہݨ توں پہاج ڈھہسی توں۔ میں کتھوں آکھیے ہونکوں رووے؟ ݙوہیں بھیݨیں ہکے گھر اچ توں خوش رہسن۔ او ݙوہیں بھیݨیں، میں تاں میری دھی تے خوش رہسے۔ پہاج توں پیسے کیوں وے؟ کیوں پہاج پیسے؟ کیوں پہاج پیسے، ہاں؟ کیوں پہاج پیسے؟ کیوں پیسے پہاج میری دھی اتے؟ پیسے، میں اتھے مار کھدے تائیں۔ اڄ کولوں بعد توں سوچا ݙوجھی شادی دا، تیکوں میں تاں قبر کر تے اتھے پور رکھیساں۔ سمجھ آ ڳئی میری ڳالھ دی؟ کدی سوچ وی نہ، سمجھ؟ پاگل دا ٻچہ نہ ہوندا۔ اوئے چاچا سائیں، میری ڳالھ تاں سݨی ونڄو۔ میں ݙوجھی شادی ہل تے میں صرف ہالی سوچے، میں کیڑھا ݙوجھی شادی کرݨا پیاں؟ جیڑھا آمدے ایویں میکوں ماری ویندے، ایویں ماری ویندے جیویں حرام دا مال ہووے۔ اگر اے سالا میرا آئے تاں او کٹ ڳئے، ہݨ توں ہوئی تاں توں کٹ ڳئی۔ میں ݙوجھی شادی دا ناں ہی نہ گھن شادیا۔ جے اگر زندگی چاہندی، جے اگر توں چاہندی کہ تیرا گھر اے ہنسی خوشی اے ݙیکھ وسے پیا، توں ݙوجھی شادی دا ناں ہی نہ گھن۔ چاچا سائیں، میں ݙوجھی شادی نہیں کریندا۔